እዚ ሬዲዮ ኤረና ድምጽ ራዲዮ ኤረና ዕለታዊ ዜና ኣብ ኢትዮጵያ ከተማ አዲስ አበባ ኣብ ትርከብ ሓንቲ ቤት ትምህርቲ ብዝተራየ ዛጊት እንታይነቱ ዘይተፈልጠ ተላባዒ ሕማም ኣሳት ኣርባዕተ ማሃሮ ናብ ህፁፅ ሕክምና ከም ዝተወስዱ ማዕከናት ዜናት ሃገር ሓቢረን እቲ ትማሊ ረቦ 27 ሕዳር ፍረ ህይወት ኣብ ዝተባህለት ናይ መባእታ ቤት ትምህርቲ ዝተረኣየ ሕማም ሰዓልን ተምላስን ዘስዕብ ኮይኑ ኣብ ክልተ ክፍልታት ዝርከቡ ተምሃሮ ብንቡ ተጠቒዖም እዮም ናብ ሆስፒታል ተወሲዶም ምልክታት እቲ ሕማም ናብ ካልእ ክፍልታት ክልሕም ስለ ዝተረኣየ ኣሳት 100 ዝኾኑ ካልኦት ተምሃሮ እውን ንምርመራ ናብ ሆስፒታል ጥቁር ኣንበሳ ከም ዝተወስዱ ንርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ ብምጥቃስ ተን ማዕከናት ዜና ገሊፀን እቲ ሕማም ካብ ምንታይ ዝነቐለ ምዃኑ ኣብ ምፅራይ እኳ እንተሎ እታ ቤት ትምህርቲ ንተምሃሮ መግቢ ተዳሉ ብምዃና ዝተበከለ መግቢ ዘስዓቦ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎ ኣሜሪካ ኣብ ልዕሊ ደቡብ ሱዳን ክትወስዶ ብዛዕባ እትኽእል ውሳኔ ትመክር ምህላዋ ዲፕሎማሰኛታት ሓቢሮም እታ ሃገር ኣብ ደቡብ ሱዳን ንዝርከብ ኣምባሳደራ ናብ ዋሽንግተን ድሕሪ ምፅዋዕ ኣብ ጉዳይ እታ ሃገር ብዑምቀት ትመክር ምህላዋ ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ኣረጋጊጹ ኣሎ ጸሓፊ እቲ ክፍሊ ማይክ ፓምፔዮ ብትዊተር ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ደቡብ ሱዳን ናብ ዋሽንግተን ከም ዝተፀውዐ ብምርግጋጽ እዚ ድማ ምስ ምድንጓይ ምቓም ናይ ልፍንቲ መንግስቲ ዝተኣሳሰር ምዃኑ ስሚሩሉ ኣብ ወርሒ ሕዳር ዕለት 12 ክካየድ ዝነበሮ ምቓም ናይ ልፍንቲ መንግስቲ ደቡብ ሱዳን ንተወሳኺ 100 መዓልትታት ከም ዝተናውሐ ዝዝከር እዩ ፕረዚደንት ሳልቫኪርን ተቃዋሚዮ ሪክ ማቻርን ብመንጎኝነት ፕረዚደንት ዩጋንዳ የወሪ ሙሰቨኒ ኣብ ካምፓላ ብዝበፅሕዎ ስምምዕ ምቓም ናይ ልፍንቲ መንግስቲ ክናዋሕ ከም ዝወሰኑ ይፍለጥ እንተኾነ ነቲ ውሳኔ ዘይደገፈት ኣሜሪካ ዝምድናኣ ምስተ ሃገር ዳግመ ግምት ክትገብረሉ ምዃና ብተደጋጋሚ ክትገልጽ ጸኒሐ እያ ዘተ ሰላም ደቡብ ሱዳን ክቀላጠፍን እታ ሃገር ናይ ልፍንቲ መንግስቲ ክተቕውምን ጸቕጥታት ኣብ ምግባር እትርከብ ኣሜሪካ እዚ ምስ ዘይከውን ክሳብ እገዳ ዝኸይድ ስጉምታት ክትወስድ ምዃና ኣጠንቂቐ እያ ኣብ ጅቡቲ ካብ ዕለት 21 ክሳብ ዕለት 24 ሕዳር ኣብ ዝወረደ ሓያል ዝናብ ልዕሊ 150,000 ዜጋታት እታ ሃገር ካብ መነባብሮኦም ከም ዝተበዛበሉ ውድብ ሕቡራት ሃገራት ኣፍሊጡ በቲ ኣሳት 40,000 ስድራ ቤታት ዘመዛበለ ናይ ዝናብ ውሕጅን ሓደጋ 6 ቆልዑ ዝርከብዎም ብውሕዱ 9 ሰባት ከም ዝሞቱ እውን ኣህጉራዊ ማዕክን ቆልዑ ገሊጹ ኣብ ከባቢ ወደባዊት ከተማ ጅቡቲ ጥራይ ኣሽሓት ኣባይቲ ፈሪሶም ህዝቢ ናብ ግዜያዊ መጽለይታት ክሰጋገር ክኢሉ እኳ እንተሎ ህጹፅ ኣህጉራዊ ሓገዝ ከም ዘድሊ ዝተፈላለያ ትካላት ካብቲ ሃገር ይምሕፀና መንግስቲ ጅቡቲ ግዳያት እዚ ባህርያዊ ሓደጋ ዝኾኑ ዜጋታቱ ዝሕገዝሉ 15 ማእከላት ከፊቱ ከም ዘሎ ሓቢሩ እቲ ንሳልስቲ ብዘይምቁራት ዝወረደ ዝናብ ኣብ ዓመት ካብ ዝምዝገብ ብዝሒ ዝናብ ብ3 ዕፅፊ ዝዛየደ ምዃኑ ክኢላታት ሜትሮሎጂ ረድዮም ኣሳት 960,000 ዝግመት ብዝሒ ዝብ ዘለዋ ጅቡቲ ብገምጋም ዓመታዊ ኣሳት 100 ሚሜ ዋሕዚ ዝናብ እያ ተመዝግብ ዜና ኣብዚ ይፍጸም إذاعة إرينا الدولية صوت إريتريا مستقل راديو إرينا ناتسا دمتس إرتراويان مدام من سياد عبر راديو إرينا سلام نعاكم يخون سخبركم سماعتي راديو إرينا بفلايك آت خطاتلتي مدام من سياد كمي تقنيو أبزل لخمو دحن هالو كمو ترحمو ساعتنا أخيلو نعخم يخوني أم زبلنا مدبات حيزنا أب ساعتنا ترخيبنا لنا كسافتس أمي مدبنا مسانا خدس أنحو بخبر زعدمكم أخبرت محارئي سناي مكتتال مدم من سياد عبريدي رنا كم زفلت عدنا سبات بسألمات يخون ببرهان بزي حقن فتحن بزي تقزاز بيت فردي زحي يورولا عديا ስለ ዝኾነ ድማ ብዙሓት ንጹሃት ንዕድመ ሓደ ጎበዝ ዝኣክል ኣብ ዘለዉ ከይተባህሉ ኣብ ጸልማት ተደፊኖም ይሰቐዩ ኣለዉ ብጸለመታት ባዶ 3 ካልእን ሃገር ከም ዝሸጡን ህዝቢ ከም ዝኸሓዱን ክቝጸሩ ኣሳሪኦም ደኺምሩሉን ጽዒሩሉን ካብኡ ሓሊፉ ስድራ ቤታቶምን ደቆምን ብናይ ሓሶት ጠቐነታት ከም ዝሽቕረሩን ከም ዝደቁን ተፈቲኑ ንኽርስዑ እውን ብዙሕ ተደኺሙ ከምቲ ዝተኣልመየ ከይኮነ ግና ህዝቢ ኣይነርስዕ ንብል እንሆ
كم أكل تاريخ هاجرنا قبل التشحن أربعة زت أسره قسيت هزبهم زخون قششتي أسرت عن مشتعمتات أب سربيت مخنيات بمقبر أبوتات مكان هيوت بزول زمتة كذكرن كم نيك أربعة بيت سبهم دما مسكرنات كنجرن كأنيلو نحنا دما نعقم بزملكت أبجزات فيسبوك ستتصحف صحف حزن لكم قريبنا لنا دقيمنا نمكتت لكم نعدم راديو إرنا ناتا دنسير ترويان أسر إمنتكم يسعب بالخ ولك أدك أقوال هزبنا بمت أمات هيوتكم بفقري بخوم أنا كفلكم نتيب عيو هاجر كعمم زنبرو سفح عيو أبزبانكم بمحنقار منفساوي مسرت زلوو أبكل تسفحتات إمنا مؤزن كتنبرو بزلكم مدراون سماعون فلتت نخل نجر نقنع من قد خطه مأزنو نهوتكم كم زي كبرتي بمرأي مس موت كم التفراردكم انكزن تولي لكا بتقول عان زنبور كل جزي سفح زخونة ايوي اي منبارو يدن قن الله هوت بزيابو مراريا كسع سيقول زورد كان زاقنا التي حجي بهوت بحادة كتمان كلونا بحن تسنعت مندق نلع الفرقي ناي زمن هوتي تفلالينا من باري رئيس بيت بمخانكم زوكلكم وصدرا نتي تموقح اللو زول العلامان نمملأ نمكرات رايكم استفدرنا كسع زمسلنا كم مقتصلتاناتاتكم نجلت اوكوان تهالنا برختنا سلزخونة بحاقوس نقبولو لنا نخلو قنا قزيل لو بهوت مهلاكم تراي تأمر أملاخ سلزخونة زمن ستكمتيو كفراردي شعو خلو لك اخحزيو بتي جزيتي دما داغم محداس كخوني كمن دغنا نترينا سانايو نبوزحات سفري فقرهم كنستمقرون كنبرلونينا كم سدرا دما مكرانا خصعنا رسع ناي برختن حداسن جزي كوحزلناي نتي بامنت كغهات زلو خبري مستحيسكمو اتمصونا صقا تغاطيمو زمن ملو انت كعزلنا ببزلنايو نمنجدتاتكم ان ذكرنا اسر امنت غويتا كنسعب متان نتي زر اخومنا طنتاوي غودنا بمخنيات متنتاو دما حاسيسو زلون محداس لبنا قنعنا تبكسنا خمزلونا مفلاتكم ادم حاجوسكم كم زبزحو درو ترديوني سلازلو ولازي زبلو زلخو ايبصحكم بتكبر بتبغسو كسعبو تبعت زملؤو ناي امنت قعزو قنات املاح زوحات او مقبص حيوت فقر خرستوس زسلطنو محقف سبات مسرت زغبره اغلغلوتكم طفي انت بتينون كبحال مليسو يسسنن يبرتعن كمزلو منكون كنغركم تخال سيطان ابقد معينكم زرئكم مزراون مبتتانن اغلغلوتكم اكو انت سلطنه بزتزرولو منغدي ايطفن بمخر أملاخ أبستزرو بوتا أبزخدو اللعدي اتبهيوتكم زمهاركم وهيوت حوحي زوم دور عالم نمكتسال نخبر أملاخ بفره يقلق سكم زلو انت تسمعو نتتبهقو مدحان سلس سمعكم بسلام نهيوتكم نمفناو كمت من نيلا أرقيت أفلت أمو بمنفسكوينكم زبلو زلوخو عدام زولي نتبقزين اسنتكم زسمركم لو نحونت حديد مسرت مقبر أب زولتكم وفره زرقكم كقتل بتا كبا أمري زيت هاسس نايكو أحسم سلامتانا عين عيني النات أمتكا أمونغوين أمونغو لاديخان كمتن السخا مستي انكو عيني زخوانا ودي زلو نايد مقاقيو زنبرنا انتخونا قنا حانت سامتيم كسعن خوونينا حدنتنا زعزز مفتس انتانا نمسلتان دما انهو ابحاد سرز امتا تسباب قزا بحبار تدريتنا لنا سلازنا قرزي ابتي انكو ودي زخونن اباخان كتسنع ايدل اللخو حدرا زبالكاني انهو كم لبخان كم امنتكان كسعز خوون يمتت قلون وطرو يخبرون كم زلخو بمنفسي كغسنكا دسي بلاني مدراويت سيقول عدلتكم كوينو افكم تعبيسو انت تموقحكم نتهاسا سخونة ابلحتاي سئل هتسان النتي
مسرت مقبار نتيزر أخو منا قدنا هوت بفريختو كحال اللي مقسانيخم كوينة كركب أبزلخمو بمنفس كعرفوكم أقول قلوت يوسف أرماتياس تود إكوان ترحقكو بصحفي أبركتوخم كجهاد قنا بدم زلو النام التأسسار كوكلوكم تعاد إغلخم. هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. زخرة عسرت عامات ندحريت عسرت حموش عامات كم زالومي دحرز الصحف الزول العلامة سمعيت هايكونن تاريخ طرحونا هايكونن سبات المغراز توسده كبيدا قلقلوت واقع مخفالن استمرت مرير هيوت كوغل حالي كتسفوت راح زيكونس أسر أسر أمنت بمسعب كم زاد اللي كرئيس لازدلخو كم أنفن الطاب نعسرت حموش عامتات بتاريخ كما أزنوكمي دحر شدشت عامات ولادي أبتام دراويت سيقول زاعت ولا معالتي أزنبرت ناي مهندسنا عامات تمرتي قدامي عامات تجقرشو كرمتي سلازركبة قصب كيت أمت نمالت أبتعو قصرح كلخو هندبت عركي يزخو ونزلو أبكر معينو زقات أمانقر بركي كوينوو زمتو إعلام حكمنا ديو خسع زرسح دبخبل تقبلن نزبلت أو عيد سلكي أدمت ألي زخونا سمعيت كي تاريئي ناي مدفنا سمعيت مرأين بعلو زارخي بموازلو أبنويح عمتات حنسا نفاس هالدنيا حكمنا ويرديئتن كي تسؤنهم تتنقق بيلو كد مخونات باتي زري أوزنا بره أنبر اللي زمننا كم أخوين الله أبقل صموخ عرفالوني كدك أسنت أخوينة تبلن ولادتي بزيبو أون مدك أسلا زشق رأي مثلني فتسيمك بزيبو أواي تدك أسنيخا بأقول قلت أزيو سلا زوحات أن سلا زمسن ليت خي ترفة حساسي لكان تسيئن كايو مدك أسيو متيخا مسؤس دك أسنير كابيلا نتا أنون زذكرو ليت ليتي بزيبو أخ حدر زيد اللي تاريخ يذكروه بأمنت دحيرو زولد ودي إلو شمي مستن أقدي مفريوان زنبري ماناتو حواتي بمزمات كي تتأنسكو خلقو شماو تسئل ليس لزنبري أبكد معينو فتوي زنبركو حلفا نيروني نشدشت عمت استفال خيو كاب حقو أزواز أكا ولاديخا بخلت تسدرينا إج أما فللي أبزلو وري قامت أبي حكمنا حقيف كاخت سعمو سيترف سمعت كاخ كي تقلص زخل كل زمن سلزنا برناقنا كمتن سمعتن كقطع زيت خألنا حواتي كرحق أيكون الليل كمكت يبولكو اتي يا برخاز تمهاركو نايم مسسال سرحيت جينا أيهاففن سلزنا بره بقوت هتقيمة حموم تمثيلة كربكو سمعتي كأتيلة خألكو امني يا بكبدي كمزاقتو داريقي نتزفلت أولادي مسكبرتو زي كيد بموقح تموقحو أمونغو سب مساريان بترن تماكلو شبت تنزيحو وقنا كا دلدال لاخوينو مسرقو سمعتي عي فرسنن نخسكو قويل كا متقمات نرقسو تدمرو مقدرا مخانو تنقيروني زنبرة عيني مليئي ولاد اي تقمتون بر نتي بدم زلونا متقسار قنا ركوو خمزي اللون كمزي قارتن أبقز أولادي رأخو بدمنا خان علل استتصبخو ناي سلكي ألبو ركب قنا مسمرو أكفت اللين قزي أخو السد سلا زينا برني نتابرك أو يتعدل بخمس خطحلف فتسي موايت واحد اللين أبدق قوات إيه استدو قلو زرب شانزنا برسل معيت كتكوس حدكو تتكوس دما قنا سلا زي عرفكو نتنقرتي الناس تنتنكو ملسن مركاب مساء مري بزوح تخاطعكو ملسا أموري قنا كأمنو سلزي كألكو كمن دقنا خمو كرمو حادي إخفل تبقسكو كم كداميتي كالي إتسرحيتون بخلو تقامي ما أودتكوا أنت نبرت موت التمرس ألا كتاليتو موتيا زنبرت نتي بتوخل فيتي زنبرة أسور أبقون ولادي زنبرة أي موتي سرور بعبران زمهمنة
سنيك في تخم حوس في الشختام سلقوس كلو ولادي نتاب اللجتا خمستا رأيمو سمعت مقوط صرخ سعز السئن نتستسوء ان اشتحاو شمو بمتسوع كم بلا زعبايو قد ولدو تفي اوس في الشختاين درق سنين نتستسوء حوو سلزم مساسل بموت حاو بيقيرو نتي بمخنيات شدشت عمتات زغوط ارام فللاين مقوبازن سسعبو مصفح قدسن نتهلو قد ولدو كلالي مخالو ابتدحيرو استخفت مسمر قلبو دمو متأسسار زنبرنا نهار سمعت بزيكاتي لعلواي فتاري بسقاس تقلس ما نمسبك بسحوس لزيك قل نت سمعت استرد قلي لعل فتاري سلطوم اقري اكواخي تخلو زرح الحوام دوك كبل تأمر كسرح تسولوتي ابزخرع سرت حموش عامتهم يقربو مذكرتانتهم نسدر أمس وقت جيروم ندك أقوال هزبوم بمنفساو نجر كما أزنو مرير واقاز خفل زولو تخون اللي زخبركم تخطاتلتي مدب من إسيات نلو مزبلنا يا مدب كمس تخطاتلكم وإنيرو كسع زمت سومون سنايك أنا مدب من إسيات عبريدي رناح